بیچین بیچین من لگگائے، شما وتی لوگاں روگ لوٹگائے، شمے مات، شمے گوہار، شمے چک، شمے انتظارا ہاں۔ ما مرچی شمارا داد دئیں، ما مرچی شمارا سلام پیش کئیں، پرچہ کہ من یقین انت۔ بلے شمے جوان مردی ءَ را من داد دئیں مرچی، شمے جوان مردی ءَ را من سلوٹ پیش کئیں کہ شما درائیں تکلیفانا، درائیں معاملہانا سامنا کتگ، وت یک فیصلہ کتگ کہ ما مے واسطہ اے تکلیف، معاملہ و تکلیف و مسائل برداشت کنگ لوٹاں۔ اور شمارا یقیناً منا پوری یقین نہ بوگندے کہ چیزی مردم نوکیں چیزی بگندی، پرچہ کہ ہمے چہرہ مختلفیں جاگہ، مختلفیں دیواناں دیستگاں، بلے مرچی منا انچیں خوشی، یک انچیں خوبصورتی، یک انچیں خوشبو محسوس بوگائیں کہ واقعی شما عہد کتگ، شما پیمان کتگ کہ ما وتی ایدگہ جوانانا، ما وتی میتگ درستیں سلکاری انچیں بچائینیں، ما درستیں چہ سلکاری خاتمہ کنیں۔ و ما امید داراں کہ ما ادا گندگاں چیزی سنگت ہم مے نزدیک بیٹو کوش کئے گا، ما شمے ہمراہیا گوں ہما کہ